अस्सलामुअलैकुम प्यारे बच्चों। हमारा मौजू है कल्पना चावला। इस कल्पना चावला पर कि कल्पना कत पर तलीम करनाल की टाइगर बॉल निकतन पब्लिक स्कूलस मज कर गणित तलीम हासिल तो 1986 मज गई पंजाब इंजीनियरिंग कॉलेज चंडीगढ़ कोर एरोनॉटिकल इंजीनियरिंग ग्रेजुएशन तम पत् कर तलीम अमेरिका मज ये 1986 ईस्वीस मज यूनिवर्सिटी गई निको टेक्सास यूनिवर्सिटी मज गई तत कर पोस्ट ग्रेजुएशन तो अम पत् कर 1968 मज कर कोला रेडियो सिटी यूनिवर्सिटी मज कर यूनिवर्सिटी PhD इल्म हासिल कर तम पत् आई 1984 मज अपने हवाई अपने 1984 मज आई अपने हवाई रेस जिया पेरिस हिरोसन सत कर खानदर कर शहरियत हासिल गई अमेरिका हासिल करने खतर। इसके बाद कल्पना के दिल में खलाई परवास का ख्याल आया दप अम पत् हसा आय अमिस कल्पनाहस ख्याल कि बह गसा खलाई मज परवास करहा चनाचे 1968 मज हसा कर अमेरिका नेशनल एयरटॉनिकस इंडिया स्पेस एडमिशन कोर नासा मज तहकीकात कर मरकजी वाबस्त अत कर वारिया बाद में उन्हें कैलिफोर्निया कैलिफोर्निया कंपनी मज हसा कर बहसत नायब सदर क्या तहकीकात मतलब साइंसदान तो साइंसदान के तौर पर ये इंसान कम करान ये दिलचस्पी पर्न खतर इंसान कह ख्याल वथान कह इंसान कर वह उन्होंने अहम मौजूआत पर तहकीकी काम किया अम हसा कर काम अत यमिस पन शौक कल्पना की तहकीक से मुतासर होकर नासा ने पत हसा कर तहकीक मुतासर नासा मज 1994 मज उनने खलाई सफ़र की अमिस हसा यह बुलोकमो 1994 मज तो वह पक कर खलाई परवाज तरबियत के लिए मुंतखब किया। 1997 ईस्वी में कल्पना को पहली बार अमेरिकी खलाई एजेंसी नासा के स्पेस नेशनल के शटल के जरिए खला में जाने का मौका मिला। दपा 1997 मज 97 मज हसा कर गई गई पहली बार अमेरिका खलास एजेंसी नासा अत वन स्पेस शटल के जरिए गई वज मिला अमिस मौका और खसन ज़मीन से 65 लाख मील की बुलंदी पर खला में 376 घंटे और 34 मिनट गुजरने के बाद वो 5 दिसंबर 1957 को वापस लौटे। दपा अम पत् हसा कर ये गई अमिस लग ज़मीन पे लग अमिस कोता लोग अमिस 65 लाख मील 65 किलोमीटर हसा खच हर तो 65 लक्ष मील हसा खच खलास मज 376 घंटे हसा लग अमिस तो 34 मिनट हसा लग अमिस और खसन खतर गुजारिकमो अत बाद 5 दिसंबर तो 1997 मज हसा आय वापस। इस वक्त के वज़ीर आज़म मिस्टर इंदिरा कुमार गुजराल ने फ़ोन पर इससे बात करते हुए जब इकबाल की इस मिसर की याद दिलाई कि सितारों से आगे जहां और भी हैं, तो कल्पना ने जवाब दिया कि हाँ, मैंने ये सुना था, लेकिन आज अपनी आँखों से ये देख रही हूँ। ये तम वक्त हसा वज़ीर आज़म मिस्टर इंदिरा कुमार गुजराल मिस्टर इंदिरा कुमार गुजराल हसा अम वक्त मिनिस्टर हिंदुस्तान अम हसा कर फोनस पे अमिस कत कमिस कल्पना चावला ये वापस वस दोपनस मतलब वोन अमिस दोपनस कि सानि मतलब हिंदुस्तान कह कोर मतलब पन्ने अंदज छक मतलब खलई सफ़र कोर गोडनिच लड़की
کہ ژےٚ چھی مُبارک کوٚرنَس فونَس پٮ۪ٹھ دوٚپنَس اقبالَن تہِ چھُ لیوٗکھمُت شعر کہ اس مصر کے یاد دِلایہِ کہ ستاروں سے آگے جہاں اور بھی ہیں. یہِ چھُ لیوٗکھمُت یہِ چھِ وَنان أمِس یہِ پَنُن ؤزیٖرِ اعظم مِسٹر اِندر کُمار گُجرال. یہِ چھِ أمِس وَنان دَپان چھِس اقبالَن چھِ ووٚنمُت یہِ شعر. یہِ چھِ أمِس وَنان تو کلپنا نے جواب دیا کلپناہَن ووٚنُس جواب ہاں میں نے یہ سنا تھا مےٚ ہسا بوز لیکن آج اپنے مےٚ اوس یہِ بوٗزمُت لیکن آج اپنی آنکھوں سے یہ دیکھ رہی ہوں کہ آز وٕچھ مےٚ پنٛنیو أچھو. تہٕ وَنان چھِ أمِس یہِ کلپنا چاولہ دوسری بار 16 जनवरी 2003 ईस्वी को अमेरिकी खलाई शटल कोलंबिया के ज़रिए 6 दीगर खला बाजों के साथ खलाए गए. इनकी कल्पना चावला हसे कर कٲم پتہٕ ہسا گٔے دوٚیمِس کیٛاہ ییٚلہِ گۄڈٕنیُک پرواز کٔرِتھ یہِ آے اور خلا سفر کٔرِتھ تمہِ پتہٕ ہسا آو أمِس بیٛاکھ خیال کہِ بہٕ کَرٕ آز دوٚیِم چکر. تمہِ دۄہ ہسا ییٚلہِ دوٚیمِس خٲطرٕ درٛاے خلایی پرواز کرنہٕ خٲطرٕ 16 جنؤری 2003 منٛز گٔے یہِ امریکہ خلایی شٹلس منٛز کولمبیا چھِ تَتھ وَنان کولمبیا کہِ ذٔریعہِ 6 دیٖگر أمِس ہسا ٲسۍ بیٚیہِ 6 سۭتۍ 6 ساتھی خلایی گٔیے. أمِس ہسا ٲسۍ بیٚیہِ 6 نفر سۭتۍ. اِنکے ساتھ ایک امریکی خاتوٗن لاریل بی تھین دَپان اَمہِ پتہٕ أمِس ہسا ٲس بیٛاکھ اکھ لیڈی ییٚمِس ناو اوس لاریل امریکہٕچ. خلا میں 16 दिन रुकने और 80 से जाहिद तजुर्बात करने के बाद इनकी वापसी हुई थी. دَپان ییٚلہِ أمۍ کٔر کٲم 16 دۄہن رُکیٛاے یِم اَتہِ 16 دۄہ رُکنے اور 80 سے زاید 60 مطلب یِم ہسا کٔرِکھ 80 مطلب گٔے یِمن زایِد تجرُبات ہسا کٔرِکھ یِمو اَتہِ. تمہِ پتہٕ ہسا آو ؤتھۍ یِم واپس لیکن 1 फरवरी گۄڈٕنِکی फरवरी 2003 को जमीन पर उतरने से महज 16 मिनट पहले इनका शटल कोलंबिया 300 دَپان أمۍ ہسا کٔر کٲم یِم ہسا ؤتھۍ 16 دۄہن رُکیٛاے یِمن ہسا گٔے 60 کھۄتہٕ زیادٕ تجرُبات. ییٚلہِ یِم واپس ؤتھۍ گۄڈٕنِچ فروری ہسا ؤتھۍ واپس 2003 زٔمیٖنس پٮ۪ٹھ اوس یِمن واپس وَسُن اُترنے سے محض یِمن ہسا لگان 16 مِنٹ کیٛاہ لگان زٔمیٖنس پٮ۪ٹھ ٲسۍ یِمن 16 مِنٹ لگان واتنہٕ خٲطرٕ. کولمبیا مطلب ٲسۍ یِم 3600 کِلوٗمیٖٹر ہسا ٲسۍ یِم بُلنٛدٕ ہیوٚر کیٛاہ 3600 کِلوٗمیٖٹر ٲسۍ یِم ہیوٚر آسمان میں کسی حادثہ کا شِکار ہو گیا. دَپان یِم ہسا گوٚو 16 مِنٹ لگان یِمن بۄن وَسنس شٹلہِ منٛز تہٕ یِمن ہسا گوٚو حٲدثہٕ. کیٛاہ گوٚو حٲدثہٕ اس میں موجوٗد 7ویں خلا بازوٗ کی موت ہو گئی. دَپان 7ویں ہسا گوٚو یِمن مطلب گٔے یِم ییٚمہِ دُنیا رحمتِ حق. یِمن 7ویں گٔے موت. کلپنا نے اپنی اس قول کو سچ کر دکھایا کہ میں خلائی مشن کے لیے بنی ہوں. دَپان یُس کلپنا چاولن اوس ووٚنمُت کہِ أمِس اوس پنُن اکھ قول اکھ کہِ بہٕ گٔژھٕس خلایی مِشنس منٛز بہٕ گٔژھٕس خلایی مِشنٕچ بنٕنۍ اور اسی کے لیے مروں گی بہٕ ہسا گژھٕ أتھۍ منٛز مرٕنۍ تہِ. أمِس اوس اکھ یہِ فخر اکھ پننہِ جاین کہِ بہٕ گٔژھٕس مطلب یہِ پرواز کرٕنۍ. أمِس گٔے یِم مقصد پوٗرٕ امی خٲطرٕ گژھٕ بہٕ مرٕنۍ تہِ. ان کی عظیٖم قربانی ہمیشہ یاد رکھی جائیں گی. دَپان یہِ ہسا چھِ اکھ عظیٖم قۄربانی. کیٛاہ عظیٖم قۄربانی کہِ یُس دُنیاہس منٛز یُس ہمیشہ خٲطرٕ یاد چھُ. کیٛاہ کلپنا چاولا کِتھ کٔنۍ گٔے مطلب دوٚیِم پرواز کوٚر أمۍ تہٕ تمہِ پتہٕ اوس یِمن 16 لگان 16 مِنٹ بۄن وسنس تہٕ 3600 کِلوٗمیٖٹر ہسا ٲسۍ یِم ہیوٚر بُلنٛدٕ آسمان. وۄنۍ ہسا لگان یِمن 16 کِلوٗمیٖٹر یِمن ہسا گوٚو شٹل اتھ منٛز ہسا گوٚو شِکار. یہِ ہسا گوٚو حٲدثہٕ تہٕ یِم گٔے شِکار. أمۍ 7وٕنۍ ہٕنٛز 7وَے موٗدۍ یِم ٲسۍ 7 خلایی سفرس منٛز یِم ساینسدان یِم 7 موٗدۍ یِم 7وَے گٔے. أمِس اوس دَپان أمۍ اوس یہِ ٲس وَنان کہِ بہٕ ہسا گژھٕ مطلب أمِس اوس اکھ مِشن اکھ کہِ بہٕ گژھٕ ہا خلایی سفر کرٕنۍ. أمِس اوس دِلس منٛز اکھ شوق. ییٚلہِ أمۍ پوٚر تیٚلہِ وٲژ یہِ تتھ جاین أمۍ سونٛچ کہِ یہِ چھُ خلایی سفر اگر بہٕ ہٮ۪کہٕ اتھ منٛز مٔرِتھ تہِ مطلب مےٚ گژھِ پنُن أتھۍ منٛز ہسا گژھٕ بہٕ مرٕنۍ تہِ. تہٕ یہِ ہسا چھِ اکھ عظیٖم قۄربانی کہِ یُس ہمیشہ خٲطرٕ یاد چھُ. یہِ روٗد
ٹِل ڈٮ۪تھ تام کٲنٛسہِ تہِ اِنسانَس یاد پنٛنہِ جایہِ کہِ اگرَے یہِ کِتاب پَران چھِ اِنسان چھِ وٕچھان کہِ مطلب کَلپنہ چاولا یہِ ٲس ساینَس دان یا أمۍ کوٗتاہ کھلٲیی یہِ سفر کوٚر کہِ یہِ گُزریٛاے اَتھ منٛز یہِ چھِ ہمیشہ خٲطرٕ یاد چلو ٹاٹھیو بَچو مۄکلو اَسہِ وٕنکٮ۪نَس یہِ اِنشاء اللہ وۄنۍ کَرو أسۍ پَگاہ سوالات بِہِو